Sim Saad, Aslem. Bonjour, voilà, ça va? Oui. Très bien. Bon, donc, toujours des événements avec toi. Donc, Mabrouk, le titre d'ambassadeur. Oui, alhamdulillah. J'ai fait le titre Maoui Libye 2018, ambassadeur Libye, Inch'Allah. Superbe. Inch'Allah, on est au niveau avec eux et on va essayer de les voir plus. Oui. Et on va faire عنا حاجة سبيسيال إن شاء الله 2018 باش تكون عفسة باهية برشا سيرتو في دريفت معناتها إن شاء الله. داكور، ألوغ أنا نفكروا أن بو سو كي نو غارد، دونك أنت شامبيون دو تونيزي، عندك أن دوزيام تيتر قاعد يسخن غدوة في جيان، دونك إن شاء الله غدوة نلعبوا سوبر فينال في جيان. وي. اللي هي سانكيام مانش وإن شاء الله تو أنا في الكلاسمون جينيرال أنا الأولاني وإن شاء الله غدوة كملوا ناخذوا الدوزيام تيتر شامبيون تونيزي. تو تافي، دونك نحن باش نعرفوا اللي انت معناتها باش تشارك في الفينال لا جراند فينال شامبيون عرب في الكويت. دونك ان شاء الله سي تري بيانتو في ديسمبر. ديجا الفول لتروا ان شاء الله ديمونش جاي معناتها لتروا. اي. ونلعب لو سيت الويت، الويت يتعدى ديريكت في الام بي سي اكسيون ديجا وقت كويت ما ساعتين تصور معناتها وقت تونس. En live, sur MBC Action. Oui. عندنا الموبيل 040 داكور موجود في 4 ليتر و 5 ليتر داكور و 1 ليتر زاده وعندنا موبيل 530 Donc ils ont fait un spécial, donc c'est un nouveau centre, le centre guide. Ils vont développer ce centre, en fait, et c'est un événement. Inch'Allah, il y a un centre pour le guide, مرحبا بهم خويا يجربوا الموديل ويشوفوا حاجه باهيه بس توب معناتها في الزيت. اه وي وي سي سي اون تري تري بون هويل انا سا جو بو لا جو بو غارونتير اي كونفيرمي. باهي ياسيم ميرسي بوكو ها. اي اون سو فوا غدوه في جيان. مرحبا بكم غدوه جيو يشاركونا ويتفرجوا فينا خويا فما عرض قوي برشا غدوه ان شاء الله في جيان ان شاء الله. ميرسي بوكو. كثير من مصيعه Ok, merci beaucoup. Khana Amdour, on va voir un peu le centre. Merci. À tout, ciao. Donc, c'est le nouveau centre, donc le Mobile One Center de Manar. Cage mouture, il y a des jeux, nombreux jeux. Voilà. On est en train de mettre en place. Et puis donc le mascotte interne, Katien, a donc un très beau visuel. Voilà, le manal. Movie One W40. Sincèrement, je vous le conseille. C'est une très très bonne huile. Le bas alcool pour un moteur, c'est son huile. Donc voilà. Merci à tous.